Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Parcours de français de la 6e année d'enseignement primaire. Donc aujourd'hui, nous avons une séance de lexique intitulée Les synonymes dans la page 54 et la page 55. Donc on passe à la page 54. Donc on va commencer par j'observe et je découvre. Donc les synonymes huma les muradifat kayna عندنا les antonymes al-adad اليوم غادي نشوفوا les synonymes donc l'indom nafs al-mana donc j'observe et je découvre ce quartier est très joli Nabil le trouve très beau dans ce quartier les gens sont sympathiques et aimables donc la première question comment et le quartier. Donc, comment est le quartier? Le quartier est très joli. Le quartier est très joli. Qui fait-je dire le quartier? Le quartier Zouine. Comment Nabil trouve-t-il le quartier qui fait le cas Nabil le quartier donc Nabil Kedalik trouve le quartier très beau trouve le quartier Kedalik Zouin très beau la troisième question les mots qui t'ont permis de répondre aux phrases 1 et 2 sont-ils le même sens? Oui. Donc, les mots qui m'ont permis de répondre au moins joli et beau. Donc, oui, ils ont le même sens. Oui, ils ont. Donc, ils ont le même sens. Sens. يعني عندهم نفس المعنى يعني الا عوضنا بو بجولي كيبقى المعنى هو الا درنا العكس كذلك هذا هو دابا المقصود لا كاتريام كيسيون كومون سون لي جون دون سو كارتيي كي دايرين الناس في هذا لو كارتي في هذا الحي دونك اي سون سامباتيك اي ايمابل دونك لي جون سون sympathique donc sympathique et aimable yani انهم sympathique yani ودودين وعاطفين وايمابل محبوبين donc quel rapport y a-t-il entre les mots qui t'ont permis de répondre à la question 4. Il est sympathique est un synonyme de aimable. Aimable, c'est un synonyme de sympathique. Donc, la relation de Kenabinatum, donc, sympathique est synonyme de aimable. علاش لان ils ont le même sens car ils donnent le même sens كيعطيو نفس المعنى الا عوضنا هذه بهذه لا يتغير لو sens donc on passe à je manipule et je réfléchis je classe les mots qui m'ont permis de répondre dans le tableau suivant donc le mot Donc, je nous le guina, joli. Le guina ha, katani, beau. Ou le guina sympathique, est un synonyme d'iel, aimable. Donc, je clique le texte. Donc, je trouve le synonyme.
qui convient à chacun des mots suivants en utilisant mon dictionnaire. Donc, on a appris comment utiliser le dictionnaire. D'abord, on va essayer كل كلمة من هذه الكلمات نعطيوها واحد لو سينونيم. لي سينونيم بزاف، مثلا فاش كتمشي تقلب على اوغو كتلقى عنده بزاف، ولكن حنا غناخدو دونك اوغو كونتون مثلا، كونتون سعيد، سو ديبيشي، سو ديبيشي يعني يسرع، يسرع يعني اسرع، سو هاتي دونك لو سينونيم سو هاتي. حيت هنا خصنا نحترمو لا كلاس غراماتيكال، الا كان عندنا فيرب خصنا نعطيو سينونيم فيرب، ما خصناش نعطيو وما خصناش نعطيو شرح. دونك هنا خصنا نفرقو بين لا ديفينيسيون و السينونيم. السينونيم كتعطي كلمه مقابل كلمه، اما الشرح ف سي اوتر شوز. هذيك مثلا نبقى نكتب هنايا جمله وهذاك، هذاك سي اون اكسبليكاسيون ولا سي اون، دونك سي اون ديفينيسيون. اغريابلومون، agréablement. Donc délicieusement, délicieusement. Délicieusement. Ou la kaina abominablement, abominablement. Donc abo minablement. دابا هنايا على حساب السياق، دونك كل لي سينونيم تا هما كيمشيو على حساب السياق. لا ميزون، لا ميزون كاين باتيمون، كاين فيلا يعني دونك باتيمون. مثلا كاين كونستركسيون، كونستركسيون كاين بزاف ديال لي سينونيم. لو ماري، لو ماري كاين ايبو، كاين الكونجوان، كونجوان، هادو كلهم سو سون دي سينونيم ديال ماري. سودان، سودان يعني فجأة، فجأة يعني بريسكومون مثلا، بريسكومون ولا بريسك. مثلا tout à coup. Etc. Donc, il y a beaucoup de synonymes. Donc, d'abord, je retiens, les synonymes sont des mots ou des expressions qui ont le même sens ou un sens très proche. Yani, chez moi, les synonymes, mais chez Darour, il y a des choses qui sont plus proches, qui sont proches. Donc, il y a des choses. ولكن اختيار السينونيم تري امبورطون. مثلا فاش كتمشي تاخذ واحد لو تيكست وتختار فيه واحد الكلمه وتقلب على السينونيم، وفاش كتمشي للديكسيونير كيعطيك بزاف، فتما خصك تعرف شكون هو لو سينونيم اللي غادي تختار. امو بو افوار بليزيور سينونيم، اون شوازي سولوي كي كونفيان او سونس دو لا فراز. فوالا، يعني كل كلمه عندها بزاف لي سينونيم، ولكن حنا خصنا نعرفو شكون اللي نختارو. دونك مثلا فيلو بيسيكليت، بونديغ سوتي، بو مانيفيك، لونتومون دو سومون، كار باسكو، اتسيتيرا. هنايا الانواع ديال لي سينونيم. دونك اون باس ا لا باج سيفونت. دونك جو مونتري، جو رولي بار اون فلاش شاك مو ا سون سينونيم. دونك بري هذا سي ان ادفيرب، دونك السينونيم ديالو خصو يكون ادفيرب. هادو سو سون دي فيرب، لي سينونيم نتاعهم خصهم يكونوا دي فيرب. دونك هنا عندنا هذا فيرب وهذا فيرب، اذا لي سينونيم غادي يكون يا اما هذا داكوغ، خصنا نحترمو لا كلاس غراماتيكال. عندنا عاوتاني هذا ادفيرب، هذا هو الادفيرب. عندنا هذا سي ان نو، حتى هذا لو سينونيم تاعو خصو يكون ان. وعاد نشوفو لو سونس. دابا بري اكوتي، يعني راه حنا كنعرفو بان بري كتعني اكوتي. عندنا اوتوموبيل هي لا فواتور، سي فري. ايكوتي
parler, écouter, y a entendre, y a tsannat. Ou parler, y a discuter, naqsh. Tu vas parler, y a hadar. Ou discuter, y a naqsh. Donc, il y a un taqarou. Le sens. Donc, on passe à la deuxième question. Je réécris les phrases en remplaçant chaque mot en gras par le synonyme qui lui correspond. إذن هنا هاد الكلمات اللي مكتوبه بالقرا خصنا نعوضوها بهاد الكلمات. إذن هنا كيسكون فوا ريسبكت خصنا نحترموا عاوتاني لادجيكتيف هادي سامباتيك سامباتيك جونتي. وعندنا ساميز ساميز جو لو فيرب. وكذلك عندنا لا كونتاميناسيون اللي هي العدوى كونتاميناسيون لا كونتاجيون. إذن هنا يعني هاد لا كلاس غراماتيكال هي بينات لينا، ولكن الا زدنا دخلنا في لو سونس غادي نشوفوا بان سامباتيك راه شفناها قبيله بانها ودود عطوف حبوب اتسيترا جونتي ظريف كنقولوا ظريف. دونك سي نوفو دونك سي نوفو زامي سون تري اذن شنو اللي غنرومبلاسيوها بجونتي. إل غادي نعوضو ساميز بإل جو. ساميز يعني كيلعبو. إل جو بيان بوندون لا ريكرياسيون كيلعبو مزيان في لا ريكرياسيون يعني في الاستراحة. بور إيفيتي لا كونتاميناسيون باش نتفاداو العدوى نتاع واحد المرض يعني لا كونتاجيون المرض. إل فو غيستي شي سوا يعني خصك تجلس في دارك. Donc je m'évalue, je réécris les phrases en remplaçant les mots soulignés par leurs synonymes. D'abord les synonymes ma tataouch lina. Idan hna khassna nmchiou aoutani nqalbou chnou hiya solidarité. Donc pendant le confinement, plusieurs actions de solidarité ont été mises en place. Yani khilal lhajr ssihi bzaf ديال les actions ديال الافعال والاعمال ديال ديال التكافل والتضامن تم انجازها. دونك لا سوليداريتي دونك كيس كون فادير هنا دونك غنعوضوها دونتريد اونتريد. دونك هادشي غادي يبقى تيل كيلي وغادي نعوضو لا سوليداريتي بونتريد. وكاين بزاف ديال كاين ديد دابا هنا كاين واحد لو سينونيم ديد مساعدة معاونة. دونك سي فو فولي داك اختار لي بغيتي حيت لي سيتويان سو راسومبل دوفون لو بيرو دو فوت يعني المواطنين كيتجمعوا قدام البيرو نتاع التصويت. دونك شنو غادي نقولوا سو ريوني كاين سو ريوني ولا سو ريونيس سو ريونيس كيتجمعوا devant le bureau de vote. Kena ou Kena se rallie. Se rallie. Se rallie. Donc, à deux juges, ce sont des synonymes qui annulent la même chose. Donc, à j'écris le synonyme des mots suivants. Retourner. Je nous y a retourné. Maintenant, renverser. Yarja. Renverser. Rapidement. Vite, très rapidement, très vite. La coopération, l'aide. Ok, maintenant, l'accord. Tuma, collaboration. Donc, elle accepte le sens de la phrase. Uni, joint. Et voilà, c'est la fin de la séance concernant les synonymes, parcours de français de la 6e année d'enseignement primaire.